اسان جو ڪهڙو ڪم ڀا، اسان هتئون ڳالهه کڻي هت پڄايون، اسان ڪو ٽپالي آهيون ڇا؟ اسان وتئون ڳالهين جو بار کڻندا، اسان پنهنجو پاڻ نه ٿا کڻي سگهون، وتئون وري ڳالهين جو بار کڻندا. اسان جو ڇا وڃي ڪنهن سان ڪوئي اڪوئي وڃي مري. پر بابا وزير سان وڏي ٿي آ اڄ. وزير ڇا نه ٿا ڪن ڀا، پر هي وزير ويچارو پاڻ به نٿو کڻي سگهي، منهن تي مک ٿي ويس اها به پري نٿو ڪري سگهي. اسان جو ڇا ڀا، مک اڏائي نه اڏائي اسان جو تنهن سان ڇا؟ توبه توبه جيڪا ان موم دل سان ٿي آهي موم دل جهڙو، تهڙي وري زال بابا پٿر دل ۾ نڪتي. توبه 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 بابا توبه. خدن. ها. خير ته آهي؟ ڏي خبر. بابا جيڏو مڙدو تيڏي قبر. ڇا ٿيو؟ اهو پڇ ته ڇا نه ٿيو؟ ٻڌاء ڇا نه ٿيو؟ بابا زمين نه ڦاٽي، آسمان نه ڪنهن کي کنيو. ڪنهن کي؟ ابا مان ڇو ٻڌايان توکي؟ مان ڇو پنهنجي حشر جو نشر ڪيان؟ پر وزير سان جيڪا ٿي نه، اها ان سان ان جي مائيء ڪئي آهي. ٻئي ڪنهن ته ڪونه ڪئي نه ان سان. مان پرائي عيب جوئي ڪري ۽ ڀلا ڪو فائدو پوندو مون کي؟ خدن، تون ڪو گلا خور يا چغل خور ٿوري آهين. تون ته سچ ڳالهائڻ وارو ماڻهو آهين. پر سڄڻ سائين، گامون سچار رڳو منهنجو مائٽ ٿورئي هيو. مان ڇو ٻڌايئين ته مائيء با ڀائرن کي گهرائي وزير سان اهڙي ڪرائي، اهڙي ڪرائي جو ٻرڙي به اهڙي ٻارن سان نه ڪئي. اڙي يار خدن، نيٺ ڇا ٿيو؟ خبر ته پوي. خبر؟ معنيٰ ته اسان ريڊيو يا ٽي وي آهيون. اسان توهان جا سڄڻ، دوست، توهان وتو ٿا اسان تي نالا رکرائيندا. معنيٰ ته ناراض ٿي وئين؟ بس سهڻا سائين، الله سائين اسان کي نفس ڏنو آ اهڙو جو ڪاوڙ چڙهي به جلدي وري لهي به جهٽ. پر مان اهو توکي ڪونه ٻڌائيندوسانء ته وزير سان ويڌن ٿي ڪهڙي. تون سمورو قصو نه ٻڌاء، مون کي صرف ايترو ٻڌاء جنهن وزير سان ان جي مائي ويڌن ڪيو، هو ڪهڙي کاتي جو وزير هو؟ اهو ڦدو کاتي جو وزير. اڙي بابا هي ڪو سرڪار جو وزير ناهي، هي نالي جو وزير آ. نالي جو وزير؟ بلديات جو وزير يا واٽر بورڊ جو وزير؟ اڙي درويش سمجهين تون به نٿو، مان چوان اٽو تون سمجهه گهوٻاٽو، ان جو بابا پيء مان نالو وزير رکيو هو. ها پوء ٿيو ڇا؟ منهنجا پيء وزير جي مائي هئي، پيء ماء جي دادلي. خدن، پيء ماء جو دادلو ته هر ٻچو هوندو آ نه. ها ابا، جنهن جو پنڊيء تي به نالو نه هجي، ان کي به دادلو چئبو. انهيء تي پوء ڳالهائبو، پهرين اهو ٻڌاء وزير جو قصو ڇا هو؟ اڙي منهنجا ڏاڏا، وزير ڪجهه اڄ ٻه پئسا وڌيڪ ڪمايا، اهي پنهنجي مائيء کي ڪونه ٻڌائين. معنيٰ ته وزير جا ڪم ڪوڙ لاٿا. اڙي بابا، تون به زماني جو ماڻهو آن، توکي به خبر آ يا ڀلي ڀت ڄاڻ اٿئي ته مڙس تي زال جي الهه راسي به ڪاوڙ هوندي آ. بلڪل خدن بلڪل. بابا وزير تي به مائيء جي ڪاوڙ هوندي آ پر ڪاوڙ به اصل ڪنڍي تي. وزير ٻه پئسا لڪائي رکيا ها. اوکي ويل اچي ٿي وڃي ماڻهوء جي سر تي سو اهي هٿ اچي ويا مائيء کي. سو مائيء اهي پنهنجي بس لڪائي رکي ڇڏيا. صندوق ۾ هڻي ڇڏيائين. وزير جو پئسا پئي ڳوليا ته هن کي پئسا لڌا ڪونه. پوء هن پنهنجي مائيء کان پڇا ڪئي ته پئسا ڪاڏي ويا؟ ته مائيء چيس ته چورن مٿان مور. چي مان کي وري چور ٿي چئين؟ چور آن تون. بابا چور چور تي مائيء هم نه ڪئي تم اهو پنهنجا ڪل ڀائر گهرايائين. بابا هو جو آيئي اهو جو وزير کي ڪٽڪو ڪڍيو اٿئون. مان هي. ڀاء ويٺو آهيان ته اهو ٿو چوان ته ڌڪ ڌڪ تي ڪتاب لکجي وڃي جيڪو وزير کي ڪٽيو اٿئون.